اللہ کریم نے فرمایا، دنیا کائنات والیو، کیویں زندگی پئے گزریندے ہو؟ ایویں پئے گزریندے ہو جیویں جانور تے درندے تے حیوان زندگی پئے گزریندے ہوندن۔ حالانکہ تہاݙی تبدیلی واسطے، تہاݙی روح دی غذا واسطے میں قرآن نازل فرمایا، جیڑھا برکت بݨ کے آیا ہا، رحمت بݨ کے آیا ہا، عزت بݨ کے آیا، ہدایت بݨ کے آیا۔ تساں میرے کلام کوں چھوڑ ݙتے، میں اللہ نے تہاکوں چھوڑ ݙتے۔ تساں ساݙے قرآن کوں بھلا ݙتے، میں اللہ نے تہاکوں بھلا ݙتے۔ تساں ساݙے قرآن کوں وسار ݙتے، اساں تہاکوں وسار ݙتے۔ تہاکوں کنے ٹائم کائنی ساݙے قرآن چاوݨ دا، اساں وی تہاݙے اتے رحمت کݙاہیں نہیں کیتی۔ قرآن رو رو آہیں بھریندا، در در تے ویندا تے ڳل کوئی نہ لیندا۔ اللہ دے پاک پیغمبر نے اڄ کے 1600 سال پہلے ایہا تعلیم ݙتی ہئی۔ آپ نے فرمایا، میرے امتیو، جیڑھی جماعت دے ہو، جیڑھے چہرے دے ہو، جیڑھی رنگت دے ہو، جیڑھی قوم دے ہو، جیڑھے علاقے دے ہو، شہری ہو، دیہاتی ہو، پڑھے لکھے ہو، ان پڑھ ہو، اگر تساں چاہندے ہو کہ اللہ تہاݙی زندگی اچ خیر پیدا کرے، آپ نے فرمایا، جے تک جیندے ہیوے، قرآن پاک پڑھدے وی رہو، پڑھیندے وی رہو، سکھدے وی رہو تے سکھیندے وی رہو، اللہ تہاݙے معاملات اچ خیر پیدا کر ݙیسی۔ موت آندی ہے، قرآن سکھ۔ اخبار سارا پڑھسی ڈیلی، قرآن پڑھ جائیں، کو نہ کھلے۔ میڈیا ہر ویلے ایݙے کھا، میݙے کھا، اکا کوئی کم ٹکے دا کائنی۔ انگل چلدی۔ کوئی بندہ پچھے، کیا ٻیٹھا ݙیہدے؟ وقت پاس ٻیٹھے کریندے۔ بھئی وقت پاس کرݨا ہی ہے، وضو کر، وضو کر، اللہ دے قرآن کوں چا، اللہ وقت ہی تیݙا پاس کرویسی، تے تیݙے وقت کوں اللہ عبادت ہی بݨا ݙیسی۔ کوئی چلو ڳالھ ہوندی ہے، ول تاں سمجھ آندی ہے۔ کوئی خبر آئی پئی ہے، بھئی میں او ݙیہدا پیا۔ کہیں ݙو پیغام بھیجݨے، بھئی او کریندا پیا۔ خواہ مخواہ دی انگل بھڄدی پئی۔ کوئی پتہ کائنی۔ ایہا انگل کاش ایویں قرآن ہتھ اچ پا کے ورقے جو ولاویں آ ٻیٹھا نا، آخر ضرور کݙہیں نہ کݙہیں شوق پیدا تھی ونڄے۔ اوکوں سیوی کھا ڳئی۔ قرآن مجید اساں چاتا ہی کݙہیں، پڑھیا ہی کݙہیں نہیں سے۔ ایویں لڳدے جیویں کہ جے اساں مسلمان ہوں ہی نہ۔ یہودیاں کوں ݙیکھ، انہیں کوں اپݨے مذہب دا پتہ ہے، عیسائیں کوں اپݨے مذہب دا پتہ ہے، سکھیں کوں اپݨے مذہب دا پتہ ہے۔ بھائی جان، ناراض نہ تھیوائے، اساں مسلمانیں کوں ساݙے مذہب دا پتہ کوئی۔ نبی کریم علیہ السلام نے فرمائے، قرآن مجید سکھݨ والا بندہ تے قرآن مجید سکھاوݨ والا بندہ، اے بندہ چنڳا ہے، اے بندہ چنڳا ہے۔ سارا ݙیہاڑ اللہ دی کتاب چا ٻہہ تے سکھدا رہے تے پڑھدا رہے، سمجھدا رہے۔ الحمدللہ رب العالمین، الحمد، تمام تعریفاں، للہ، اللہ واسطے ہن، رب العالمین، جیڑھا پالݨ والا ہے سارے جہان کوں، الرحمن الرحیم، جیڑھا وݙا مہربان ہے تے نہایت رحم کرݨ والا ہے، مالک یوم الدین، جیڑھا قیامت دے ݙینہہ دا بادشاہ ہے۔ ایاک نعبد، خاص اساں تیݙی عبادت کریندے ہیں، تیݙی عبادت کریندے رہسوں۔ و ایاک نستعین، اور خاص اساں تیݙے کے مدد منگدے ہیں تے تیݙے کے مدد منگدے رہسوں۔ اہدنا الصراط المستقیم، اللہ ساکوں سدھا رستہ ݙکھا، جیڑھا اللہ تیݙی جنت دو رستہ ویندے۔ صراط الذین، رستہ انہیں لوکیں دا ݙکھا، انعمت علیہم، جنہیں دے اتے تیں اپݨے انعامات کیتن۔ اللہ انہاں لوکاں دا رستہ نہ ݙکھاویں، غیر المغضوب علیہم، جنہاں دے اتے تیݙا غضب نازل تھیا، ولا الضالین، اللہ انہیں لوکیں دا رستہ نہ ݙکھا جیڑھے لوک گمراہ تھی کے مر ڳئے۔ اگر ایویں قرآن دا ترجمہ آندا ہووے ہا تے قرآن سکھݨ دا جذبہ ہووے ہا، اللہ دے قرآن دے سمندر دی کݙہیں سیر کر کے ݙیکھ، میں اللہ تیݙی زندگی اچ خیر پیدا کر ݙیساں۔ ایویں پڑھدا ونڄ، ایویں پڑھدا ونڄ، الف لام میم، واللہ اعلم بمرادہ، ذالک الکتاب، ایہا قرآن کتاب، لا ریب فیہ، ایندے اچ کوئی شک نہیں، ہدی للمتقین، اے پرہیزگاریں واسطے ہدایت بݨ کے آئے۔ کون ہن پرہیزگار؟ الذین، او او لوگ، یؤمنون، جیڑھے ایمان آنیندن، بالغیب، اݨ ݙٹھا، والذین، اور او لوگ، یقیمون الصلاۃ، جیڑھے نمازاں قائم کریندن، ومما رزقناہم ینفقون، او لوگ جیڑھے ساݙے ݙتے ہوئے روزی وچوں خرچ کریندن۔ اللہ دے، میرا قرآن دا ترجمہ سکھ چا، میݙے حال احوال قرآن اچ کھڑن، میݙیاں ڳالھیں قرآن اچ کھڑن، میݙے فرمان قرآن اچ کھڑن۔ میں اللہ تیکوں سمجھیندا رہنداں، میں اللہ تیکوں ݙسیندا رہنداں۔ نکاح کیویں کریندے، میں اللہ تیکوں قرآن اچ ݙسائے۔ سمݨا کیویں، میں اللہ نے تیکوں قرآن اچ ݙسائے۔ کاروبار کیویں کرݨے، میں اللہ نے قرآن اچ ݙسائے۔ سفر کیویں کرݨے، میں اللہ نے قرآن اچ ݙسائے۔ ابے اماں دے سامݨے کیویں ٻہݨے، میں اللہ نے قرآن اچ ݙسائے۔ ذال دے حق کیویں پورے کرݨے، میں اللہ نے قرآن اچ ݙسائے۔ تیݙی دھی دا حق کیا بݨدے، میں اللہ نے قرآن اچ ݙسائے۔ تیݙے پتر دا حق کیا بݨدے، میں اللہ نے قرآن اچ ݙسائے۔ تیݙی بھیݨ دا حق کیا بݨدے، میں اللہ نے قرآن اچ ݙسائے۔ استاد دا حق کیا بݨدے، میں اللہ نے قرآن اچ ݙسائے۔ اللہ دے، بندہ بݨنا چاہندیں، انسان بݨنا چاہندیں، مومن بݨنا چاہندیں، ساݙا یار بݨنا چاہندیں، بس ساری زندگی ہکو کم کر، قرآن پڑھدا وی رہ، پڑھیندا وی رہ، سکھدا وی رہ، سکھیندا وی رہ۔ اگر ایہو کم چا کریسیں، میں اللہ تیݙے اتے رحمت دے پرنالے کھول ݙیساں۔ کرو ودے اپݨا کم، تہاکوں کئیں روکے؟ جیڑھے میرے نبی دے یار ہن نا، صحابہ کرام، او ڄٹاکیاں کریندے ہن، فصلاں رہیندے ہن، نال قرآن وی سکھدے ہن۔ جانور ذبح کر کے گوشت پھٹے تے لا کے مسادی کرن ہا، گوشت ویچن ہا، لیکن نال قرآن وی سکھدے ہن، عالم وی ہوندے ہن۔ کوئی صحابی ایسا کائنا جیڑھا عالم نہ ہووے، جیکوں قرآن دا پتہ نہ ہووے۔ حالانکہ کاروبار وی کریندے ہن، تجارت وی کریندے ہن، سفر وی کریندے ہن، فصلاں وی رہیندے ہن، دکانداری وی چلیندے ہن، ڄٹاکی وی کریندے ہن۔ ڈھیر ڄٹاکی تیݙی آ ڳئی ہے کیا؟ وݙی ڄٹاکی ہے تیݙی، ہر ویلے اکھیں متھے تے رکھی ودیں۔ ڈھیر دکاندار توں ہیں کیا؟ صحابہ دکاندار کائنا؟ ڈھیر خوشی غمی تیݙی ہے، انہاں دی کائنا ہئی؟ انہاں نے زندگی اچ کݙیں قرآن نہیں چھوڑیا۔ اللہ انہاں دے باقی کم آپے ٹھیک کریندا رہ۔ کاروبار اچ برکت ہوندی ہے، سکون ملدے زندگی دا۔ کݙیں ایں پاسے آ کے تاں ݙیکھ، آپے آکھسیں میں ہݨ تئیں بھلیا رہ ڳیا۔ ہک واری آ تے سہی۔ جیڑھا بندہ قرآن پڑھے تے قرآن پڑھاوے، قرآن سکھے تے قرآن سکھاوے، اے ہے لفظ علم، خیرکم من تعلم، اڳوں اے علم۔ اے تعلم تے علم دا مطلب اے ہوندے، جیڑھا لفظ پڑھو، او لفظ دا پورا پتہ ہووے کہ لفظ آیا کݙݨ ہا، کیوں آیا ہا، ایندا معنی کیا ہے، اے لفظ ہے کیندے واسطے، لفظ دی پوری شناس رکھ کے اڳوں تے ٹر۔ اللہ دے، تیݙی خیر ساݙے ذمے آ ڳئی۔ ساکوں پتہ ہی کائنی۔ میں کنے ہک بندے سوال کیتے، مولوی صاحب، تساں مسلمان ہو سارے، تے اے ݙسو، جیڑھا حافظ تہاݙا امام ہوندے، مصلے تے کھڑ کے قرآن دی منزل پڑھدے نمازیں اچ، اوکوں پتہ ہوندے میں کیا پڑھدا کھڑاں؟ میں چپ کر ڳیا۔ اوں آکھے جیڑھے مقتدی پچھوں کھڑے ہوندے، انہیں کوں پتہ ہوندے حافظ صاحب کیا پڑھدے کھڑے؟ تساں سوچو، جیڑھا حافظ کھڑے اوکوں پتہ ہی کائنی میں منزل کیڑھی کھڑا پڑھداں، ایندا مطلب کیا ہے؟ تے نہ ہی مقتدی کوں پتہ ہے بھئی کتھوں کھڑا پڑھدے تے کیا کھڑا پڑھدے۔ جیڑھے ویلے معاشرے اچ اے حالت ہووے، پچھے میاں کوئی قصور نہیں۔ ول ایویں ݙنگیندے رہس، ایویں کٹیندے رہس۔ کݙاں پھپھڑے ہیں، پھپھڑے ہیں تے ݙسو، ہک ٹینشن مکدی ہے، ٻیاں شروع تھی ونڄن، ٻیاں مکدین، ٻیاں شروع۔ کݙیں پھپھڑے؟ کیڑھا بندہ ہے جیڑھا غریب توں غریب تر ہے، اوہی ذلیل ہے۔ جیڑھا کجھ امیر ہے، امیر تر ہے، او وی ذلیل ہے۔ او جیندے کے کشے کائنی، او وی ذلیل ہے۔ جیندے کے کشے ہے، او وی ذلیل ہے۔ کوئی سکھی زندگی پاوݨ والا بندہ میکوں تاں ݙساؤ، ہکو ہی ہے جیندا تعلق قرآن نال ہے۔ جیڑھا بندہ قرآن پڑھدے پڑھیندے، اللہ نے اوندے مسئلے حل کر ݙتے۔ اوندی وجہ ہے کہ اوندی یاری اللہ دے قرآن نال ہے۔ نبی کریم علیہ السلام نے فرمایا، پہلا کم، اگر تساں خیر چاہندے ہو، خیرکم من تعلم القرآن وعلمہ، اگر تساں قرآن مجید سکھدے وی رہو یا سکھیندے وی رہو، اگر اے عادت چا بݨاؤ، میں اللہ دا وعدہ ہے، میں اللہ تہاݙے چ خیر پیدا کر ݙیساں۔ کیویں خیر پیدا تھیندی ہے؟ ذرا حدیث مبارکہ تے غور کر۔ نبی کریم علیہ السلام نے فرمایا، صحابہ، جی اللہ دے نبی، فرمایا، فرمایا، جیڑھی فلانی وادی ہے؟ جی اللہ دے نبی۔ فرمایا، او جیڑھی وادی ہے، اگر او وادی دے وچ تساں لڳے ونڄو تے تہاکوں اتھوں ہک ݙاچی مل ونڄے، اونٹنی مل ونڄے، تے ݙاچی تے اونٹنی وی ملے وی مفت، پیسے وی نہ ݙیوݨے پوون، ݙسو ہاں بھلا تہاکوں اے ڳالھ چنڳی لڳسی یا کائنا؟ اللہ دے نبی، کہیں دا دل نہیں آہدا ساکوں ݙاچی مل ونڄے تے مل وی مفت ونڄے؟ اللہ دے نبی، ہر کہیں دا دل آہدے۔ آپ نے فرمایا، ول ایویں کیتا کرو، اگر تساں چاہندے ہو تہاکوں ݙاچی مل ونڄے تے مل وی مفت ونڄے، پیسے وی نہ ݙیوݨے پوون، ول ایویں کرو، سویر سویر نال فجر دی نماز دے بعد اللہ دے قرآن کوں کھولیا چا کرو، ہک آیت کریمہ پڑھسو، اللہ پاک ہک آیت کریمہ پڑھݨ دے بدلے وچ تے سکھݨ دے بدلے وچ اللہ پاک تہاکوں ہک ݙاچی کے وی زیادہ بہتر عطا کر ݙیسی۔ یعنی اگر ݙاچی تہاکوں آ ونڄے، ݙاچی ذبح کر کے خیرات کر سڳدے ہو، ݙاچی دی خیرات کے زیادہ بہتر ہے قرآن دی ہک آیت کوں پڑھݨا۔ اگر ݙاچی تہاݙے کے مل ونڄے، اوندے تے ٻہہ کے سفر کر سڳدے ہو، ݙاچی دے سفر کرݨ کے بہتر ہے قرآن دی ہک آیت سکھݨا۔ ݙاچی اگر مل ونڄے، ݙاچی دے ذریعے کاروبار کر سڳدے ہو، ویچ وٹا سڳدے ہو، پیسہ کما سڳدے ہو، ݙاچی دے ویچݨ کے بہتر ہے، ݙاچی والے پیسے وصول کرݨ کے بہتر ہے کہ بندہ قرآن دی ہک آیت کریمہ پڑھے چا۔ صحابہ آہدن، اللہ دے نبی، ہک آیت پڑھݨی ہے یا ڈھیر پڑھ سڳدے ہیں؟ آپ نے فرمایا، ݙو پڑھسو تے ݙو ݙاچیں کے بہتر ہے، ترائے پڑھسو تے ترائے ݙاچیں کے بہتر ہے۔ جتنی کوئی فجر نال آیتاں قرآن دیاں سکھے تے پڑھے، اللہ پاک اتنے تعداد وچ ݙاچیں کے زیادہ بہتر عطا کر ݙیندے۔ ݙاچی دا مُل پاؤ اڄ کل، اے اٹھ ݙاچی کم از کم کوئی 3-4 لکھ روپے دا ملدے۔ اڄ دے دور وچ 3-4 لکھ روپے دا۔ او وی ایویں نارمل، قربانی والے موقع تے پتہ لڳسی۔ یعنی 3-4 لکھ روپے کے بہتر ہے بندہ قرآن دی آیت سکھے۔ کیجری وݙی ڳالھ ہے، لیکن کرے کون؟ مولوی صاحب، اساں تے اڄ کل اے جیڑھے کوئی پپو، ممی، ڈیڈی بݨ ڳئے ہیں، ہر شے کرائے تے کرویندے ہیں۔ گھر میݙے دا مسئلہ ہے، آویں قاری عبدالحمید صاحب، ذرا میݙے گھر پھوکا ݙیویں۔ ایں کرے نہیں سے آکھیا بھئی میں بکھا ہاں، ذرا میکوں مسئلہ ہے، تے آؤ تہاکوں میں کھواواں تاکہ میں رڄاں۔ ایں کرے نہیں میں آکھیا۔ میں ایں کرے نہیں آکھیا بھئی میں ننگا ہاں، آؤ قاری صاحب میں تہاکوں پواواں تاکہ میں کڄی جاں۔ ایں کہیں سے آکھیا۔ اے جیڑھے اساں سادہ بݨ ڳئے ہیں، آپ کم کرݨ واسطے ساکوں بخار تھیندے۔ پڑھو قرآن، شروع کر ݙیو اڄ کولو۔ میں قسم چا کے آہداں، اللہ حویلی دا مقدر تبدیل نہ کرے، میں منبر تے ٻہݨ چھوڑ ݙیساں۔ کر کے تے ݙیکھو یار۔ کینجھاں ڳالھیں کریندے ہو تساں؟ اللہ تعالیٰ دے قرآن دی شان دا نہیں پتہ تہاکوں؟ جیڑھا بندہ ایکوں پڑھے، جیڑھا بندہ پڑھاوے، جیڑھا سݨے، جیڑھا سݨاوے، جیڑھا سکھے، جیڑھا سکھاوے۔ نبی کریم علیہ السلام فرمائے، ہک آیت دا سکھݨا ہک اٹھ حاصل کرݨ کے بہتر ہے۔ نبی کریم علیہ السلام نے فرمایا، تیکوں ݙساں جو کیویں بہتر ہے۔ میرے نبی دا ایک صحابی ہے، جیندا ناں حضرت اسید بن حضیر رضی اللہ عنہ، اپݨے گھر وچ ٻیٹھا ہئی، اللہ دے قرآن دی تلاوت ٻیٹھا کریندا تے اچی اچی آواز وچ پڑھدا ٻیٹھا ہئی۔ رات the time ہئی تے اچانک کیویں اوندا پتر ستا ہویا، جیندا یحییٰ ناں ہئی، تے نال اوندی سواری ٻدھی کھڑی ہئی، گھوڑی اچانک کیویں جمپ مارݨ لڳ ڳئی ہے۔ اے ݙر ڳئے، متاں گھوڑی یا میݙی سواری میݙے پتر یحییٰ کوں لتاڑ نہ ݙیوے۔ کیا کیتے سی، آرام کر ڳئے، تلاوت بند کر ݙتی ہے تے سواری وی آرام کر ڳئی ہے۔ پر تھوڑی دیر دے بعد تلاوت شروع کیتی ہے، سواری وت جمپ لاوݨ لڳ ڳئی ہے۔ تھوڑی دیر دے بعد وت چپ کر ڳئے، سواری آرام کر ڳئی ہے۔ ترائے واری ایویں ہویا، آخر کار تلاوت بند کر کے ٻاہر آیا، سڄے کھٻے ݙیہدا پئے جو ݙیکھاں تاں سہی، کیڑھی شے جیڑھی سواری کوں دھرکائی ودی ہئی تے تکلیف ودی ݙیندی ہئی۔ کئی شے نظر نہیں سی آئی۔ آسمان دو رخ کیتے سی، ݙو لائٹاں ہن، ݙو ݙیوے ہن، ݙو بلب ہن، جیڑھے آسمان تے ویندے پئے ہن، لیکن ماجرا سمجھ نہیں سی آیا۔ اللہ دے پیغمبر دی عدالت چ آ ڳئے۔ آہدے، اللہ دے نبی، رات میں قرآن پڑھدا ٻیٹھا ہم، ایویں سواری جمپ مر کریندی رہ ڳئی ہے۔ تے ایویں ایویں میکوں میݙے پتر یحییٰ دا خطرہ ہئی، آرام کر ونڄاں، سواری آرام کر ویندی ہئی۔ اگر میں پڑھݨ لڳ ونڄاں، سواری جمپ لاوݨ شروع کر ݙیندی ہئی۔ اللہ دے نبی، اے کیا مسئلہ ہوسی؟ آپ نے فرمایا، کجھ ݙٹھا وی؟ آہدے، اللہ دے نبی، ݙو روشنیاں ہن جیڑھیاں آسمان توں ویندیاں پیاں ہن۔ آپ نے فرمایا، او روشنیاں نہ ہن، اللہ پاک دے فرشتے ہن۔ جیڑھا فرشتے تیݙے گھر آ کے تیݙا قرآن وی سݨدے رہ ڳئے، تیݙے واسطے خیر تے رحمت دی دعا وی کریندے رہ ڳئے۔ شان قرآن، حضرت مولانا قاری یاسین حیدر صاحب۔ او میݙا سوہݨا بھرا، چاچا، بزرگ آ، اوئے چاچا، چودھراہٹ اپݨی اپݨے کے رکھ۔ جیندے کے قرآن ہے، وݙا چودھری او ہے۔ اے نوابی، اے پیسے، شاباش، شاباش، انہیں تیکوں مرݨ کے نہیں بچاوݨا۔ مر ونڄے تاں بندہ بو تھیوݨ دا خطرہ ہوندے۔ اے اپݨے وݙیپے اپݨے کے رکھ، اساں تیݙے وݙیپے کوں کوئی وزن نہیں ݙیندے۔ کیوں؟ وݙا جوان او ہے جیندے سینے اچ اللہ دا قرآن ہے۔ چودھری بݨݨے، نواب بݨݨے، سردار بݨݨے، میں تیݙی دانائی کیویں مناں؟ تیکوں قرآن دا ہک لفظ ہی نہیں آندا۔ اولاد تیݙی تیݙا ادب کیویں کرے؟ تیکوں قرآن دا ہک لفظ ہی نہیں آندا۔ آیت الکرسی دا نہیں پتہ، سورۃ الفاتحہ دا نہیں پتہ۔ پتہ نہیں کیویں مرسوں اساں یار، ساݙے تاں مرݨ دا خطرہ ہے، پتہ نہیں کیویں مرسوں، ساݙی موت کیویں آسی۔ اللہ معاف کرے، اللہ ساݙے انجام چنڳے کرے، اوکھا کم ہے وی۔ اے جیلے روح نکلݨی ہے نا، پچھا ڳیا نبی سئیں کولوں، آپ نے فرمایا، کنڈیاں آلی خاردار جھاڑی لڑی پئی ہووے ٹھینگری، اوندے اتے ریشمی کپڑا چا سٹو، ولا ریشمی کپڑے کوں ہٹاؤ۔ ہٹا سڳسو؟ اللہ دے نبی، کیویں ہٹیسوں کیا؟ او تاں لیراں لیراں تھیا ویسی۔ فرمایا، ایویں ایویں بے دین بندے دے جسم وچوں روح نکلسی۔ ایویں جو فرشتے روح کڈھسن، یضربون وجوہہم وادبارہم، ایݙو منہ تے ہتھوڑا مریسن۔ تو پتہ ہے جیڑھی چیز ہݨ ایݙے ݙیکھاں، ایہو میک ہے، میک اگر نہ نکلے، اڑ ونڄے، نال ہتھوڑی چا ٻاہݨی پوسی۔ کجھ ایݙو ٹھکا، کجھ ایݙو، تاکہ نرم تھیوے، ایݙو چھکیسوں، ایݙو چھکیسوں۔ فرمایا، اے ایجڑا جیوݨ نال دل لائی پیا ہا، اے مرݨ چاہندا ہی نہ ہا۔ فرشتے جیلے ایندی روح کڈھدے پئے ہن، ہتھوڑا کجھ ایݙو منہ تے مریندے ہن، کجھ کنڈ تے، مار مار کے ایندی روح کڈھی نے تے جسم کوں لیراں لیراں کر سٹے نے۔ اے اوں بندے دا اے حشر ہے جیڑھے بندے قرآن نال کݙیں یاری کائنا لائی۔ مذاق سمجھی ودے ہو یار، بس میں اٹھیا ستا، مارکا 8، 9 وڄے تک اٹھدن ودے۔ سمجھ نہیں آندی۔ بھلا دے مولوی صاحب، غریب بندہ میں، سادہ بندہ میں، غریب بندہ سادہ، سمجھ نہیں آندی۔ ساݙے گارڈن ٹاؤن وچ میں بڑا تجربہ کیتے، میکوں بڑی تکلیف وی تھیندی ہے، لیکن غریبیں دی غربت دا ݙر ہی لڳدا۔ فجر دی نماز تھی ڳئی ہے، نماز توں بعد کلاس تھی ڳئی ہے، وت ݙینہہ چٹا تھی ڳئے، ولا سجھ ابھرے، سجھ ابھرݨ دے بعد مارکا مزدور اٹھݨ شروع کریسن۔ کوئی ایݙو آندا پئے، کوئی لمبیو آندا پئے، کیݙے واش روم تھیوݨے، لہا گھنے بندہ چپلی۔ یعنی کوئی شعور کائنی۔ مسجد ہنگݨ مترݨ واسطے استعمال تھیندی ہے، سجدے واسطے استعمال نہیں تھیندی۔ تاں کیویں تیݙی پوری تھیوے؟ 1000، 1500 کما کے ویندیں تے 2500، 3000 دا گھر وچ مسئلہ بݨیا پیا ہوندے۔ کاش توں فجر نال اٹھی کے اللہ کوں سجدے کریں ہا، قرآن دی زیارت کریں ہا، اللہ تیݙے ݙینہوار تے تیݙی یومیے وچ برکت پا ݙیوے۔ اے جیݙا کوئی پلیت انسان، ذرہ ہی حیا کائنی۔ ولا ݙسو، ایجھے مستریاں مزدوراں دے ہتھوں بݨے ہوئے مکان وچ برکت کیویں آ سڳدی؟ جنہیں مستریاں مزدوریاں کݙیں قرآن نہیں پڑھیا، کݙیں وضو نہیں کیتا، جنہیں کولوں تساں مکان بݨویندے ہو، اوں مکان وچ برکت مٹی آسی۔ نبی دے دور وچ مستری مکان بݨاوݨ والے صحابہ ہوندے ہن تے عالم دین ہوندے ہن۔ تے اللہ وت گھریں وچ برکت ہی پیندے۔ نبی کریم علیہ السلام نے فرمائے، جیڑھا بندہ خیر چاہندے، او کیا کرے؟ قرآن سکھدا رہوے تے قرآن ٻولو یا، تے جیڑھا سکھے سکھاوے، اللہ خیر پیدا کر ݙیندے۔ کر ݙیندے کہ نہیں کر ݙیندے؟ کر ݙیندے نا۔ نبی کریم علیہ السلام فرمائے، او ݙو لائٹاں نہ ہن۔ ݙیکھو میرے ذرا، آپ نے فرمائے، اسید، اپݨے گھر وچ قرآن دی تلاوت ٻیٹھا کریندا ویں، اوندے نتیجے وچ فرشتے تیرے واسطے خیر دی دعا ٻیٹھے کریندے ہن۔ میکوں یاد ہے پہلے دور اچ، اڄ کے 30، 40 سال، 20، 30 سال پہلے دی ڳالھ ہے، جیڑھے ویلے گھر دی حویلی اچ عورتاں ٻہاری ݙیون ہا، نال سورہ یاسین پڑھ جان تے اللہ دے قرآن دی تلاوت کرے جان، تے جیڑھی چکی ہوندی ہئی ہتھ آلی، جیڑھے ویلے چنگ داݨیاں دی سٹ کے چکی دا بھنور پھیرن ہا، تے نال سورہ مزمل دی تلاوت کرے جان، اللہ دا قرآن پڑھ جان، نال ہانڈی پکاون ہا، تے آواز قرآن، ٹی وی دا تے دور کائنا، موسیقی دا دور کائنا، ریکارڈنگ دا دور کائنا۔ سادے قسم دے لوک ہن، انہیں کوں اللہ دا قرآن یاد ہا، ہر ویلے قرآن پڑھدے ہن۔ جیڑھے ویلے اپݨے ٻال کوں مائی اپݨے سینے دے نال لا کے دودھ پلاوے ہا، نال سورۃ الفاتحہ دی تلاوت کریندی ہئی۔ اللہ دے اساں خیر ہی خیر پیدا کر ݙتی ہئی۔ کماوݨ والا ہکو ہوندا، کھاوݨ والے ڈھیر ہوندے ہن، لیکن اساں برکت پیدا کر ݙتی ہئی۔ ہکا پڑوپی داݨے دی گھر وچ آ ونڄے ہا، اساں داݨے دی پڑوپی وچ برکت پیدا کر ݙیندے ہاسے۔ وجہ کیا ہئی؟ یاری قرآن نال ہئی۔ اڄ پیسہ آ ڳئے، قرآن کے دور تھی ڳئے ہو، زمیناں آ ڳئے، قرآن کے دور تھی ڳئے ہو، اڄ عہدے آ ڳئے، قرآن کے دور تھی ڳئے ہو۔ قرآن غلاف وچ ولھیٹا لاتھے، آہستہ آہستہ قرآن کوں سیوی کھاندی ویندی ہے۔ اللہ پاک فرمیندے، جیڑھا بندہ ساݙے قرآن دی زیارت نہیں کریندا، ساݙے قرآن دی تلاوت نہیں کریندا، ساݙے قرآن کوں سمجھدا نہیں، ساݙے قرآن کوں سمجھیندا نہیں، اساں خیر دے دروازے بند کر ݙیندے ہیں۔ خیرکم من تعلم القرآن وعلمہ۔ اللہ دے نبی فرمائے، اگر خیر چاہندے ہو، ساݙے قرآن کوں سکھݨ دی عادت بݨاؤ تے سکھاوݨ دی عادت چا بݨاؤ، میں اللہ تہاݙے اتے خیر نازل کر ݙیساں۔ عبداللہ بن عباس رضی اللہ عنہما قرآن دے مفسر ہن، چھوٹی جئی عمر ہئی۔ حضرت عمر دے دور اچ مجلس شوریٰ دے ممبر ہن، یعنی قومی اسمبلی دے رکن ہن، یا آکھو سینیٹ دے ممبر ہن۔ کجھ صحابہ کرام نے آکھیا، امیر المومنین عمر دے چھوٹے ہن، ساݙے ٻالیں دے سنگ ہن، انہیں کوں ساݙے کٹھے ٻلہا ݙتے۔ حضرت عمر فرمایا، تہاکوں نہیں پتہ، جیڑھی شے اوندے کے ہے نا، اوندی وجہ توں اوکوں ٻلہائے سے۔ انہیں کہ کیا؟ اچھا، ہݨ اے ݙسو، اذا جاء نصر اللہ والفتح، اے جیڑھی سورت ہے، اے کیوں آئی ہئی تے ایندے وچ ذکر کیا ہے؟ سارے ݙسو۔ ہر صحابی اپݨی اپݨی سمجھ دے مطابق ݙسے۔ حضرت عمر آہدن، ایں نہیں، ایں نہیں، ایں نہیں۔ ول آپ نے فرمایا، جیندے اتے اعتراض کیتے وے نا بھئی چھوٹی عمر والے کوں کیوں ٻلہائے وے، اوں کولوں پچھدے ہیں۔ آ بھئی عبداللہ بن عباس، ݙسا یار، اذا جاء نصر اللہ دا کیا معنی ہے؟ مطلب کیا ہے؟ کݙݨ آئی ہے سورت؟ حضرت عبداللہ بن عباس آہدن، اللہ دے نبی، اے امیر المومنین، ایندے وچ ہک تاں مکہ فتح دی خوشخبری ہے، ݙوجھا نبی علیہ السلام دی وفات دی اطلاع ہے۔ وفات دی اطلاع ہے۔ اے اصل مقصد ہے۔ نبی سئیں تے سورت۔ حضرت عمر رو پئے، صحیح بخاری اچ ہے۔ آہدن صحابہ، ایہا وجہ ہے، جیندی وجہ توں اڄ عبداللہ بن عباس کوں تہاݙے برابر کرسی ݙے کے ممبر بݨائے می، کیونکہ ایکوں اللہ نے قرآن دا علم بڑا ݙتا۔ جیندے کے دین دا علم ہے، قرآن دا علم ہے، اوندی تو بات ہی کیا ہے۔ ہݨ اگر تساں چاہندے ہو نا بھئی خیر پیدا تھیوے، کیا کرݨا چاہیدا ہے؟ بولو یار، کیا کرݨا چاہیدا ہے؟ قرآن سکھݨا چاہیدا ہے۔ کیا کرݨا چاہیدا ہے؟ نبی کریم علیہ السلام نے پہلی بات سمجھائی، خیر پیدا تھیسی اوں ویلے جیڑھے ویلے بندہ قرآن پڑھدا رہوے تے قرآن۔ بھائی جان ٻیٹھن، بھائی جان ٻیٹھن، میں ٻیٹھاں، چلو تہاݙی ڳالھ نہیں میں کریندا، ساݙے وچوں وی میݙے سمیت اگر کوئی بندہ فجر نال قرآن دے آیتیں کوں نہیں پڑھدا تاں سمجھو ساݙا ݙیہاڑ سارا بیکار ہے۔ یاد رکھ، کوئی فائدہ نہیں کماوݨ دا۔ اچھا، ݙینہہ دا کیڑھے منہ نال اللہ کوں آکھوں، اللہ برکت ݙے؟ اللہ آکھسی، توں آیا ہوئیں جلے میں برکت ونڈݨی ہے۔ فجر نال آیا ہوئیں میݙے در تے۔ فجر نال تے درختیں دے پتے وی اللہ دی عبادت کریندن، چرند پرند وی اللہ دی عبادت کریندن، سلھاں روگڑے وی اللہ دی، ہر مخلوق اللہ دی، ہر شے اللہ دی تسبیح کریندی ہے۔ ہائے ناکامی انسان دی، اے سجھ ابھرے تک ستا۔ اے ولا آہدے برکت کیوں کائنی؟ نبی کریم، اے ہݨ گھر وچ ٻیٹھے ہیں، ماشاءاللہ قرآن پڑھیندا پئے، لیکن میݙی بھائی صاحب کوں اے نصیحت ہے، گزارش ہے، سارے گھر دے افراد ڈیلی اگر گھر دی حویلی وچ قرآن دی تلاوت کرن تے اللہ انشاءاللہ کݙاہیں نیڑے شر نہ آوݨ۔ خیر ہی خیر، خیر خیر ہی خیر۔ ناراض تھیا کر اپݨے ٻچیں تے جݙاں قرآن نہ پڑھن، ناراض تھیا کر۔ اے تیݙے واسطے ایہو ہی بہتر ہے۔ خیر، میں تفصیل اچ نہیں ونڄݨا چاہندا، میں ݙسیندا پیاں خیر والے کم۔ پہلا کم اے، جیڑھا بندہ قرآن مجید پڑھدا راہوے یا قرآن مجید پڑھیندا راہوے، اوندے اچ خیر پیدا تھیندی ہے۔ اساں اے کم چھوڑ ݙتے سے، خیر ایں واسطے مک ڳئی ہے۔ اگر اساں اے کم شروع کر ݙیوں تے خیر آپے آ ویسی۔ اڳلا کم کیڑھا خیر دا ہے؟ آپ نے فرمایا، لا یزال الناس بخیر ما لم یتحاسدوا۔ اللہ دے نبی کریم نے فرمائے، او تئیں بندے خیر اچ رہسن، جے تئیں بندے لوکیں نال حسد نہ کریسن۔ جیڑھا حسد کرے، اوندے وچوں وی خیر مک ویندی ہے۔ جیڑھا بھرا بھرا نال حسد کرے، جیڑھا ہمسایہ ہمسائے نال حسد کرے، جیڑھا رشتہ دار رشتہ دار نال، کہیں دے چنڳے کپڑے پا کے حسد کیتس، کہیں دا چنڳا کھاوݨ ݙیکھ کے حسد کیتس۔ حسد دا معنی ہے ٻئے دی خوشحالی ݙیکھ کے سڑ ونڄݨا، ٻئے دی خوشحالی ݙیکھ کے برداشت نہ کرݨا۔ اللہ دے پاک نبی نے فرمائے، اگر خیر چاہندے ہو، قرآن سکھدے سکھاندے راہوو، میں اللہ خیر پیدا کر ݙیساں۔ تے ݙوجھی بات سمجھائی، فرمایا، حسد چھوڑ ݙیو، میں اللہ تہاݙے وچ خیر پیدا کر ݙیساں۔ لتاں چھکیندے ہیں ہک ݙوجھے دیاں۔ یوسف نال یوسف دے بھراویں حسد کیتا ہا۔ نبی دے پتر ہن تے ہک ݙیہاڑ ایہو جیہاں ہا، جیندے نال حسد کیتا نے، او وزیر بݨیا ٻیٹھے مصر دا۔ تے جئیں حسد کیتا ہا، او خالی ٻوریاں چاتی ودن تے آہدے ودن، وئے وزیرا، اساں کئی سالیں کے بکھے ہیں، داݨے گھنݨ آئے ہیں۔ اللہ آہدے اتھائیں کھڑ ذرا سمجھ، جیڑھا حسد کرے اساں خیر کھس گھندے ہیں۔ جیندے نال حسد تھیوے، اوندے اتے خیر نازل کر۔ نہیں سمجھ آئی؟ ابلیس عبادت گزار ہا، حضرت آدم نال حسد کیتے سی، اللہ نے خیر کھس گھدی، لعنتی بݨا ݙتی۔ حسد نہیں کرݨا۔ مکے دے کافریں میݙے سوہݨے نبی نال حسد کیتا ہئی، اللہ نے خیر کھس گھدی، قحط سالی آ ڳئی، تباہ و برباد کر ݙتا۔ اچھا، نہ قرآن ساݙے وچ ہے، نہ ہی اساں حسد کے بچے ہوئے ہیں۔ سارے اچ ایہا بیماری ہے۔ خیر کیویں؟ پہلا کم ہے قرآن پڑھیا کر، میں شارٹ پیا کرنا، نماز دا وی وقت ہے۔ قرآن پڑھیا کر تے قرآن پڑھایا کر، سکھیا کر تے سکھایا کر، ایندے اچ خیر آ ویسی۔ تے نمبر 2، امام کائنات نے فرمائے، حسد نہ کیتا کر، اپݨا دل کلیئر رکھیا کر، خیر آ ویسی۔ تے تریجھی بات کیڑھی ہے؟ آپ نے فرمایا، خیر الناس من ینفع الناس، چنڳا بندہ او ہے، خیر اوں بندے وچ ہے جیڑھا بندہ لوکیں دا بھلا کرے، جیڑھا ٻئے دا بھلا کرے، ٻئے دی خاطر اپݨا بنہ بݨا سٹیسی، ٻئے دی خاطر اپݨا راستہ بݨا سٹیسی، ٻئے دی خاطر فلٹر پلانٹ لا چھوڑیسی، ٻئے دی خاطر نلکا لوا چھوڑیسی، آپ بھکھا رہ کے کھاݨا ٻئے کوں چا کھویسی، آپ پیاسا رہ کے پاݨی ٻئے کوں چا پلیسی، آپ پھٹے پراݨے کپڑے چا پاتن سی، ٻئے کوں چنڳی پوشاک چا پوائی ہس۔ ایویں ایویں کریندا رہ ڳئے، ساری زندگی ٻئے دا بھلا سوچیندا رہ ڳئے۔ اپݨے گھر دی ہانڈی کینسی پکی، لیکن ٻئے دی ہانڈی دا ذریعہ بݨا ݙتے سی۔ اپݨے گھر کھاوݨ دی روٹی کائنا ہئی، لیکن ٻئے دی روٹی ودا پچیندا۔ حضرت امام زین العابدین جیڑھے ویلے فوت تھئن، معرکہ غسل پئے ݙیندے ہن تے انہاں دی کنڈ دے اتے کالے نیلے نشان ہن، تے انہاں نے ونڄ کے حضرت زین العابدین دی گھر آلی کے پچھا، کیا وجہ ہے امام زین العابدین دی کنڈ تے کالے نیلے نشان ہن؟ اوں آکھے، راز او تک ہا جے تئیں جیندے ہن۔ آہدے ہن، میں جے تئیں جیندا ہئیں، کالے نیلے نشانیں دا پتہ نہیں لڳݨا چاہیدا۔ جیڑھے ویلے میں مر ونڄاں، ول بے شک ݙس ݙیویں۔ انہیں کہ کیا مسئلہ ہے؟ آکھݨ لڳے، رات the time تھی ویا، سارے علاقے والے جیڑھے ویلے سم ونڄن ہا، حضرت امام زین العابدین اٹے دے گٹوں چاوے ہا تے اپݨی کنڈ تے رکھ کے غریبیں دے گھر پچیندا۔ کئی ویلے داݨے دے گٹوں چاوے ہا، اپݨی کنڈ تے رکھ کے غریبیں دے گھر پچیندا۔ ساری رات دنیا ستی رہندی ہئی، امام زین العابدین پنیر پچیندے ودے ہوندے ہن، امام زین العابدین گھیو پچیندے ودے ہوندے ہن، امام زین العابدین ٻئے دا بھلا کریندے ودے ہوندے ہن۔ اللہ دے پاک نبی فرمائے، پہلا کم ہے قرآن پڑھدا پڑھیندا رہے، سکھدا سکھیندا رہے، میں اللہ پاک خیر پیدا کر ݙیساں۔ تے ݙوجھا کم ہے، حسد نہ کیتا کر، سارے بھراویں دی خوشحالی ݙیکھ کے خوش رہ ڳیا کر، میں اللہ خیر پیدا کر ݙیساں۔ تریجھا کم ہے، اللہ دے بندے واسطے سکھ دا ذریعہ بݨ، لوگیں کوں نفع ݙتا کر، میں اللہ تیرے واسطے خیر پیدا کر ݙیساں۔ حضرت ابو طلحہ انصاری نبی دے مہمان کوں گھن ڳئن۔ گھر آلی کوں آکھے نے، کجھ کھاوݨ دی ہے؟ اوں آکھے، تھوڑی جئی پئی ہے بس تہاݙے واسطے۔ انہیں دسترخوان لائے۔ زال حضرت سیدہ ام سلیم نے ݙیوا بند کر ݙتے، لالٹین، اندھارا تھی ڳئے۔ حضرت ابو طلحہ ایویں خالی ہتھ دی حرکت کریندے رہ ڳئے۔ مہمان کھا گھدی ہے، فجر the time تھئے، ایویں ویندے پئے ہن۔ نبی صلی اللہ علیہ وسلم ݙٹھے ابو طلحہ آ ڳئے۔ آپ ݙیکھ کے حضرت ابو طلحہ کوں حضرت نبی پاک مسکرا پئے۔ اللہ دے نبی، کیوں؟ آپ نے فرمائے، رات جیڑھے طریقے تے تساں اپݨی بکھ رکھی ہے، ٻئے دا بھلا سوچے وے، اللہ تہاݙے منظر کوں ݙیکھ کے عرش تے مسکراندا رہ ڳئے۔ اللہ مسکراندا، لقد ضحک اللہ، لقد عجب اللہ۔ اور ابو طلحہ، رب نے تیرے حق اچ قرآن دی شان، قرآن دی آیت نازل کیتی ہے، وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ۔ حضرات، جیڑھا ٻئے دا بھلا کرے، اللہ تبارک و تعالیٰ اوندے اچ خیر پیدا کر ݙیندے۔ جیڑھا ٻئے دا بھلا کرے۔ اور چوتھی بات نبی سئیں فرمائی ہے، خیرکم خیرکم لأہلہ وأنا خیرکم لأہلی۔ آپ نے فرمایا، تہاݙے وچوں خیر اوندے وچ ہے جیڑھا اپݨے گھر آلیاں واسطے چنڳا ہے۔ اور آپ نے فرمایا، سب توں زیادہ اپݨے گھر آلیاں نال چنڳا کون ہے؟ میں محمد رسول اللہ چنڳا۔ جیڑھا اپݨی گھر آلی نال، اپݨے پتریں نال، اپݨے دھیریں نال، اپݨے ٻالیں نال چنڳا نہیں، سمجھو او چنڳا۔ میں تہاݙے نال ٻہوں چنڳا، چاہ شاہ پیویندی پئی ہے، بوتل تے وت ایݙو پکنک تے کھلدا ہسدا گھر آواں، میݙا منہ سُڄ ونڄے، میں کوئی چنڳا نہیں۔ چنڳا او ہے، تیݙے ہن جیب اچ، تیݙے نہ، ونڄ میݙا پتر۔ اے پیسیاں والا رواج ہی ختم کر ݙیو، ہݨ دور کائنی ہو۔ اے اڳے ہوندا ہا بھئی مینجی جیڑھے ہوندے ہن، ݙو چار نال رلائی ودے ہوندے ہن بھئی پہلے توں اٹھیں ول توں اٹھیں۔ ہݨ پراݨا